نن مسلمان ان، نن حضور نا غلام ان، ننے تینا محبوب نا شان ءِ بیان کروئی ارے، تینا محبوب تو محبت کروئی ارے، تینا محبوب ءِ راضی کروئی ارے۔ اے دا تو ہمو دروازہ ءِ کہ سہداک دا بھی اللہ نا محبوب صلی اللہ علیہ وسلم ءِ چائسرک۔ ہر وخت اس کہ بھلا عہید اسک، اللہ نا محبوب نا بارگاہ ٹی ہچ آتے پیش کریر تو سائیں کریم صلی اللہ علیہ وسلم 63 ہچ ءِ تینٹ نہر فرمائففے، ذبح فرمائففے تا، اور ہر ہچ ایلو ءِ دھکہ ترسا کریکہ، مونی مرسا کریکہ کہ اول اللہ نا محبوب نا مبارک آ دو کنا لخ ئنا زی آ چلے۔ اے دا ہمو بارگاہ ءِ کہ ہچاک بھی حضور کن قربان مننگ کہ تیار او۔ اللہ اکبر۔ سہداک بھی حضور ءِ چائسرک۔ ہر وخت اس کہ اے گوج نی دنا عبادت ءِ کیسک، دنا عبادت ءِ کیسک۔ گوج توار کرے، اللہ اکبر، توار کرے، الذی عرشہ فی السماء۔ ای ہمونا عبادت ءِ کیوہ ہرانا عرش آسمان تے ٹی ءِ۔ ای رب ئنا عبادت ءِ کیوک ہرانا بادشاہی زمین تے ٹی ءِ۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم اونا توحید ءِ بنگ، اوکا پد فرمائفے، یا دبو من انا، ای دیر اٹ۔ اللہ ءِ تو مناس۔ علماء تولوکو، حضور صلی اللہ علیہ وسلم نا فرمان ءِ کہ ہراڑے کنا ذکر مس، ہراڑے رب فرمائفنگ ٹی حدیث قدسی، ہراڑے کنا ذکر مس، اوڑے کنا محبوب نا ذکر مرو۔ تو دا تو کل ءِ خبر ءِ کہ ہر ساہدار اللہ نا ذکر ءِ کیک، تو معلوم مس کہ ہر ساہدار حضور نا بھی ذکر ءِ کیک۔ سرکار فرمائفے، ای دیر اٹ؟ توار کرے، انت رسول رب العالمین و خاتم النبیین، نم اللہ نا رسول بھی اریرے اور آخری کو نبی بھی اریرے۔ دا تو ہمو دروازہ ءِ کہ ساداک بھی چارک۔ حضور تو حضور ءِ۔ اینو نن اگر مسلمان حضور تو وفا کپن، اے ہمو سید ہرادے اردو ٹی ہرن پانک، کسہ ءِ تہ نم بنگنرے، لیکن دا فقیران بھی بنبو تہ۔ ہمو سید ہرادے کہ شکار کریسس، اعرابیس، دیہاتیس، مختلف روایت آکو، گڑاسے ٹی ارے کہ شکار کروکا مسلمان اسرک، گڑاسے ٹی ارے کہ یہودیس اسک۔ بہرحال قصہ تینا جاگہ موجود ءِ۔ دادے شکار کریسس، شکار ٹی اسک، اللہ نا محبوب صلی اللہ علیہ وسلم نا گزر ہموکا مس۔ سائیں آ ہم کہ نظر تہ تما تو دا ساہدار ءِ بھی خبر اسک کہ دا نبی تا سردار ءِ۔ ہناکہ توار کرے، یا رسول اللہ! اللہ نا محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم چکے خلک ہرا کہ جال ٹی اسہ ساہدار اسے، سید اسے۔ سائیں بس تو او ہرا کہ اودے شکار کریسس، اوس پاسو آن خاچانے، خیرار خلنگ ٹی ءِ، خنتے تینا تر کرینے۔ اللہ نا محبوب فرمائفے، انت مقصد نے، انتئے کنے توار خلکس؟ پائے سائیں، دا کنے شکار کرینے منہ دے آن، منہ دے آن کنے شکار کرینے۔ پاٹ کنا ختے ٹی ہنداخس کنے تکلیف تننگ ٹی ءُ۔ دا مش ئنا بجا کنا ارا چنا ارے، دانا کنے ذبح کیک، چلو چھٹیو کاو۔ نہ کنے ختم کیک کہ چھٹیو کاو، نہ کنے آزاد کیک۔ دا پاٹ کنا ختے ٹی کنے تکلیف تننگ ٹی ءُ۔ کنا چناک ایڑے بین آن دچا انت حال ءِ تا؟ سائیں، نم نبی تا سردار ارے، رحمت للعالمین ارے۔ اگر نم کنا ذمہ وار مبو، ای صرف کاوک، دا پاٹ ہڑفیوہ تا، اوکا بعد ای بریوک۔ اللہ نا محبوب صلی اللہ علیہ وسلم دہن فرمائفتو تہ کہ خاچوک ءِ بش کیو ہرفیو آن تہ۔ سائیں فرمائفے ٹھیک ءِ۔ اے ہنا دانگان دانا خنک ملنگار۔ دائیں اینگی چک خلنگ ٹی ءِ، سید افک۔ سید افک۔ خنک کہ حسین و صورت والو سلوکے۔ توار کرے کنا سید، ای شکار کرینٹ تہ۔ اللہ نا محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرمائفے، ہنانے تینا چناتے ہڑففنگ کہ بریک۔ پائے سائیں دا مننگ کیک۔ اسہ شکار پیش تمے اور واپس برے۔ فرمائفے او نے تو آہا کنتو محمد رسول اللہ تو وعدہ کرینے۔ کنتو وعدہ کرینے۔ اور یاد تختہ مسلمان او سید انت پاریسس۔ ارا روایتو، القول البدیع، ہرا کہ درود شریف نا کتاب اسے، اونا ہرا روایت اودے لکھیوک۔ اللہ نا محبوب اودے ہرا وختا کہ وعدہ کننگ ٹی اسک، سائیں فرمائفے کہ نی انت کنے گارنٹی تیسہ کہ واپس بروٹ؟ توار کرے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، سید پاننگ ٹی، اگر ای بتوٹ، کنا زیہا ہموخس لعنت مرے، ہخس کہ ہمو بندغ نا زیہا لعنت، ہرانا مون ٹی نما مبارک آ پن ہلنگے اور نما زیہا درود خوانب۔ سید ءِ بھی خبر اس کہ حضور نا پن ہراڑے چلے تو اوڑے درود خوانوئی ارے۔ عرض کرے، یا رسول اللہ، اگر ای بتوٹ تو کنا زیہا ہنداخس لعنت مرے، ہمہ کہ ہمو بندغ نا زیہا ہرا نما مبارک آ پن ءِ بنے اور درود نما زیہا خوانے۔ ہر وخت اس کہ سید ہڑففے واپس بس تو چناتے تو اوار اسک، چناتے تو اوار اسک۔ اللہ نا محبوب دادے فرمائفے کہ دا کنتو وعدہ کریسس، نی ارفنگ ٹی اسسہ کہ سید برو یا بروف، دا صرف تینٹ آہا، چناتے تو اوار بسنے۔